حراي كبرات تختاتلتي كمي وعلكم نايلومي مدبنا فلي زبالة مدبيو اسكا إذا مدبنا كأكل مجمرنا حدا نقرات كبركم زي بريتا مش مدبنا تتحازمت سلازلوي مالتي تقدماي تشاينا انتايات دلي كمي أكايدا بتخالاي تشاينا بقداي عقراوي وشتقا تعلقا تأتو ديا أي تأتو بتسالساي دما تشاينا مس هاجرات زلوا صبق أركناتن محزناتن انتا يمثل لك أزيام حتوتا دما قلت كادما مس أمريكا كانوا ورادروينا مالتي سلازي إذا حوريتانا نصر قبل عالمنا حجي بخميو زمرح بخمي من قدي يغير له قديمهم زنق عقرات دما مش تشاينا ركب بمقبار بلوصنتنا بوليتيكا من قدي قديمهم جميرو مالو سلازي زب سمركته لومي نعخاتكم حبريتا كنبكم هنا نايلومي حبريتانا تشاينا يخجمر تشاينا قبل عالمنا مرحنا عالمنا مرحنا تركيبات الله زي حدا خوينات بزي حدا فخرة بمسرحن بتعقستن عالم كأمنا بمقبارن مع عالم مرحنا تركيبالا اسكا تشاينا ناي تشاينا بوليسي انتايو ناي تشاينا بوليسي كجمر كله ناي حبر تتقامنت ناي حبر تتقامنت يزول كالاي حاجز سالساي سريحكا مركب من تلكا يكون من تلكا أفرارحكا يكون سريحكا سريحهم ناي متقا معها تتقيمهم يتقموها زي مونغو زي أمريكا أنت تقبر نيرا تصفعكا كتمخات إنه بحيلها بتخات منتل صعب أن تبلكا زعسنا خسرناي تدربيلكا زي بتقوار زرانا هنا نخيد نبت خالق بوليسي نبت بال خالق بوليسي خنكايد كلنا تشاينا أبوليتيكاوي وشتاوي قدايكا بفتصم عيداتونيا بفتصم تبأس تقالع تتواقع مع ونحمت النقر أي ملكتاني سلامنتاي السا مسزبن منقستن صبوق زمدنا جرا مسرح ترحي نزمت منقستون مسوق حوابيرا مسرحي سلازي ولا تكبر تشاينا مس منقستين مغنياتهم كسارة خمس خلو مست منقست معرف كسارة تركب مخسب خمس خلو دما مست تسمى مئة زلا منقستي مخسب تركب مالتي بوشت أوي قداي آتيا نعانكا كلاش كبكاي سخان كم زقبان دعوالت حابت نايم مزبارن نايم مسراقن وطن يبلانا نخيد نابا أمريكا دما ناس أصورنا ينزلنا سلام وسلف قبورو تول تلعان العيلة السخاء منقستيها نت سلام وسلف تطو خطبل كله سقوم تخط وسديها عبتس وسو سقومتي نمنتاي تحرم إلى دمات القطعاتو مفرارحي بقى حراي أنا مس شخص بالكيو خيري بقى حراي بقى أمس تهافتي كله نعنا دوانا كد بيات أنا ويلا صريفة تمنت لك أوجت أي قداي كاتم بلق عند أبلت تأتو أو عالم قدايات عند أتوت تحنكر أزورات تشيد أزورات تقرب أنا زبالكو خاطر سمع تعبيتينات تمكحتينات استملو سرعة سرع
ምንም ኣብ ዝኾነ ሃገር ከይዳ ሓደ ጽርግያ ዝሰርሓቶ የለን ሓደ ጽርግያ ዝሰርሓቶ የለን ሓደ ገዛ ዝሰርሓቶ ከተማታት የለን ከተማታት ምዕናው ጽርግያ ምፍራስ እዩ ስርሓ ቻይና ግን ከተማታት ምጽባቕ ጽርግያታት ጽቡቕ ጌራ ምስራሕ ገለገለ ድማ ሓገዝ ትህበካ ሓጊዛ ትሰርሓልካ ተለቅሓካ ኣለቂሓ ይትህድደካን እያ እሳቶም ድማ ለቂሖም ኣሳርካዮም ዘውፅኡካ ንኺድ ናብ ሓገዛት ቻይና ክትሕገዘካ ከላ ካብ ልባ እዩ እዚ ኣነ ክሰርሕ ከተለቅሓካ ከላ ፖለቲካዊ ኣረኣያኻ ከምዚ ግበር ወይ ከምዚ ቀይር ናብዚ ኺድ በዚ ውፃእ ኣይትብለካን እያ ክንደይ ኢኻ ትደሊ ክንደዚ ንኣስ ትመልስ ከምዚ እንታይ እዩ ውሕስነትካ ከምዚ ሕራይ ውሰድ ኣሜሪካ ስታይ ትገብር መጀመርያ ልቓሕ ክትብካ እንተዳደልያ ብኤንጂኦ እያ ትብካ እቶም ኤንጂኦ እቲ ደሞዝ ናቶም ካብቲ ስኻ ሓገዝ ወይ ድማ ልቓሕ ተባሂሉ ዝመፅእ ፍርቂ ወሲዶም እያ ደሞዞም ላዕሊ እዩ ዝሰርሖ ስራሕ ግን የለን እቶም ኤንጂኦ ግን ብኦም ገይረ ዝሰደልካ ንኣብነት 100 ቢልዮን ዶላር ኣለቂሓካ እንተዳ ኮይና እቲ 300 እቲ 30% ዝኸውን ኣብቲ ደሞዝ ዝውዳእ ኣብቶም ኤንጂኦ ዘሎ ደሞዝ ዝውዳእ እቲ 10% ዝኸውን ድማ እቶም ሓለፍቲ ንኽህቡኻ ትወርደሎ 40% ኸይዱ 60% ናባኻ ትበፅሕ ወላ ሓንቲ ነገር ኣይትገብራን ኢኻ ነዚ ቅድሚ መለስ ዜናዊ እንታይ ኢሉ ንዓና ልቓሕ ትህቡና ኮንኩም ንዓና ሃቡና እምበረ ንኤንጂኦ እንዳሃብኩም ፍርቂ ኣብኡ ትትርፍዎ ዝብል ዘረባ ዝተዛረበ ልክ እዩ እሳቶም ኩሉ ሻዕ ዝኾነ ነገር ክገብሩ ከለዉ ንዓኻ ዝጎድእ ንዖም ዝጠቅም ስራሕ ጥራሕ እዮም ዝገብሩ ከለቅሖ ከሎ ልቓሕ ዋላ ክትወስድ ከለኻስ ሽርሕ ኣለዎ ስለዚ ቻይና ግን ከምኡ ዓይነት ፕሮሰስ የለን ከምኡ ዓይነት ፕሮሰስ ፈፂምካ የለን ቻይና ንኣሜሪካ ይትሓትትን እያ ንዓኻ ልቓሕ ክትሓትት ከላ ንዓኻ ንባዕልኻ ኢኻ ውሳነ ትህብ እምበረ ኣሜሪካ ሓቲታ ክህብደ ኣይህብን ኢላ ይትብለን ንኣብነት ጀርመን ሓደ ግዜ ንኤርትራ ልቓሕ ክህብ ኢላ ፈቒዳ ነይራ ድሕራይ ኣሜሪካ ደው ኢሉ ከይትህብ ምስ በላ ገዲፋቶ ቻይና ግን ንዓ ሕጁ መፂኻ ውሰድ ኢላቶ ስለዚ ቻይና ፍሉይነት ኣለዎ ምስ ዓለም ተኸባቢርካ ንሓባር ጥቕሚ ጥራይ ቻይና ሰሪሐ ክረክብ እስኻ ካብቲ ኣነ ዝሰርሐክዎ ክንዲ ዘኽበካ እያ ትብል እምበረ መንጢለ ክወስድ እየ ዝበሃል ነገር የለን ኣሜሪካ ኣምፅእ ዝብለካ ዘለኹ ኣምፅእ ኩላ ናባያ እስኻ ስርናይ ክሰደልካ እየ ትዝዓስነኻ ስርናይ በቃ ስልጣንካ ስቂልካ ሓሉ ገንዘብ እስኻ ምስድረኻ ሰሓብ በቃ ድላይካ ግበር ብዝተረፈ ግን ኣነ ንዝገብሮ ጣልቃ ከይትኣቱ እዚ ናተይ እዩ ዓለም ናተያ ኣነ ጥራሕ ዓለም ዝውንና እዮም ዝብሉ ቻይና ግን ኖ ንሕና ምስ መንግስትን ህዝብን ተሓባቢርና ኢና ንሰርሕ መንግስትን ህዝብን ዝፈትዎ ኢና ንገብር ስለዚ ብጉዳይ ናትኩም ኣይንኣቱንና ክንኣቱ ኣይንደሊንና እንኩ ሰልደኹም ኣነ ክወስድ እየ ተወደት ኣነ መስርሐ ክመፅእ ከለኹ ድማ ብሕሱር ክሸጠልኩም እዩ ኣሜሪካ እንታይ ትብል ካባኻ ወሲዳ 50 ዕፅፊ ወሲኻ ትሸጠልካ መሊሳ ዓብይ ፍልሊ ዘሎ ዓብይ ስለዚ ቻይና ጎብለል ናይ ሃገርና ክትከውን ከላ እሰይ እንኳዕ ኮንክለይ ጥራሕ ዝብል ቻይኑካ እየ ዝብል
እንኳዕ ናይዚ ዓለም መሪሕነት ተረከብኪ ይግብአኪ ተወዲያ ናይ ሎሚ ፕሮግራምና ነዚ መስል ስለተኸታተልኩም ነይቀኒየለይ ምሸት ብኻሊ መደብ ረኸበና ሰላም ዓሉ ቻው ቻው